ماشاءاللہ۔ جیڑھی خاطر تساں اساں ایں مقام تے ٹرے ہیں، اللہ تعالیٰ تہاݙا آوݨا، اتھاں ٻاہوݨا، جو کجھ پڑھݨا، اللہ تعالیٰ اپݨی بارگاہ دے وچ منظور تے مقبول فرماوے۔ اللہ تعالیٰ ساݙے بھائی اللہ بخش دی قبر کوں روشن عطا فرماوے۔ انہیں اللہ تعالیٰ صغیرے کبیرے گناہ معاف کرے۔ میرے دوستو، ݙیدھے ٻیٹھے وے، اڄ وی چلا ڳئے، کل اساں ہی چلا ڳئے۔ راہسی رب دا ناں کجھ رب دے راہ دے اتے، سر جھکا چا رب دی بارگاہ وی، عرض کر چا سب کجھ مل پوسی۔ ہݨ حالات ݙیدھا ٻیٹھے، ہݨ رات اتھے بجلی ٹھٹھی، رات بھاجڑ کݨک سڑ ڳئی۔ دعا منگو اللہ تعالیٰ کرم کرے، اللہ سئیں معافی ݙے۔ درود پاک حضور دی ذات پاک تے۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ اوکھا وقت ایمان بچا، ہے اوکھا وقت ایمان بچا، ایمان قبر وچ کم آسی۔ پنج وقت اذان کوں کنڈ نہ کر، اذان قبر وچ کم آسی۔ جے سئیں دے حکم تے عمل کیتو، فرمان قبر وچ کم آسی۔ دل نال قرآن کوں سینے لا، قرآن قبر وچ کم آسی۔ کل رات عجیب ہک خواب ݙٹھم، کل رات عجیب ہک خواب ݙٹھم، کوئی سدھ نہ ہئی کتھ مہمان ہاسے۔ ہک رستہ گھن کے ٹر پئے ہیں، ہک راہ وچ ݙٹھا گستان ہاسے۔ ہک ہݙی آئی میݙے پیر تلے، ایہو منظر ݙیکھ حیران ہاسے۔ او ہݙی آکھیا ݙیکھ کے ٹرو، اساں تیں وانگوں انسان ہاسے۔ او ہݙی آکھیا ݙیکھ کے ٹرو، اساں تیں وانگوں انسان ہاسے۔ چپ چپ اچ بندہ بے زور لڳدے، چپ چپ اچ بندہ بے زور لڳدے، خوش ہووے تاں ہور لڳدے۔ سبحان اللہ نیکیاں ملدن، سبحان اللہ تے کیڑھا زور لڳدے۔ اے درداں دی ماری بیماری نی ہوندی، کدی دھرتی دے اتے بھاری نی ہوندی۔ جیڑھا سݨاوے سبحان اللہ اچا، کدی اوکوں دل دی بیماری نی ہوندی۔ درود پاک حضور دی ذات پاک تے، حضور دی شان سݨی دے، حسین پاک دی شان سݨی ہے۔ اڄ تہاکوں ول او شے سݨاواں، علی دی شان۔ تے سمجھ آ ونڄے تے پھر آکھا ہے تاں سبحان اللہ۔ درود پاک حضور دی ذات پاک تے۔ علی نال جیکوں رجوع چنڳا کائنی، علی نال جیندا رجوع چنڳا کائنی، او بندے دا اصلوں لہو چنڳا کائنی۔ جے ذکر علی توں او منہ وٹاوے، جے بندہ غلط ہے جے پو چنڳا کائنی۔ علی دے ذکر توں منہ وٹاوے، جے بندہ غلط ہے یا پو چنڳا کائنی۔ فرش تے شاہ مردان ہے علی، فرش تے شاہ مردان ہے علی، عرش تے شیر یزدان ہے علی۔ خدائی من ڳئی، خدائی من ڳئی، خدائی من ڳئی۔ فرش تے شاہ مردان ہے علی، عرش تے شیر یزدان ہے علی۔ توجہ ہے، حضور پاک دے وصال دے بعد منافق صحابہ دے کٹھے رل ویندے ہن۔ اتوں اتوں آہدن اساں مسلمان ہیں تے وچوں وچوں منافق ہن تے صحابہ تے مسلمان کوں دھوکا ݙیندے ہن۔ انہیں صلاح کیتی ہے، ہݨ کھوٹا کھرا کیویں رکھݨے؟ تے توجہ ہووے۔ او اپݨے تے اوپرے کوں پرکھیندے ہن، اپݨے تے اوپرے کوں پرکھیندے ہن، ماڑا اتھ ونڄ کے علی دا لیندے ہن، علی دا لیندے ہن۔ شکل منافقاں دی پھٹ ویندی ہئی، شکل منافقاں دی پھٹ ویندی ہئی، حق سچ دی پہچاݨ ہے علی۔ فرش تے شاہ مردان ہے علی، عرش تے شیر یزدان ہے علی۔ او خود فرما ݙتا مولا جناب، خود فرما ݙتا مولا جناب، مولا علی دا چہرہ تکݨ ثواب، تکݨ ثواب۔ وقت مصیبت چ سݙ مارے کوئی، کر ݙیندا مشکل آسان ہے علی۔ فرش تے شاہ مردان ہے علی، عرش تے شیر یزدان ہے علی۔ فرش تے شاہ۔ شوم میݙے توں شوم ہوندن، معصوم اوویں معصوم ہوندن۔ علی دے دشمن دے سلم ہوندے، پر عادتاں توں معلوم ہوندن۔ علی دے دشمن دے سلم ہوندے، عادتاں توں معلوم ہوندن۔ فرش تے شاہ مردان ہے علی، عرش تے شیر یزدان ہے علی۔ او گھوڑے تے سوار ہویا مدنی دا ویر، او گھوڑے تے سوار ہویا مدنی دا ویر، گھوڑے تے سوار ہویا مدنی دا ویر، شان ݙکھائے کل دنیا دے پیر، دنیا دے پیر۔ گھوڑے دی رکاب وچ پیر رکھ تے کیتا چا ختم قرآن ہے علی۔ گھوڑے دی رکاب وچ پیر رکھ تے کیتا چا ختم قرآن ہے علی۔ فرش تے شاہ مردان ہے علی، فرش تے شیر یزدان ہے علی۔ تے ہݨ جیڑھے جیڑھا مدینہ پاک ݙیکھ آئن، اساں وی ݙیکھ آئے ہیں، اللہ تعالیٰ ہر مسلمان کوں ݙکھاوے۔ نعرہ تکبیر۔ دی سجدہ گاہ وے جیڑھا کعبہ دنیا دی سجدہ گاہ، اوہا کعبہ حیدر دے ڄمݨ دی جا، ڄمݨ دی جا۔ ونڄ کے تے دنیا طواف کردی، ونڄ کے تے دنیا طواف کردی، کعبے دی ودھا چھوڑی شان ہے علی۔ ونڄ کے تے دنیا طواف کردی، کعبے دی ودھا چھوڑی شان ہے علی۔ عرش تے شیر یزدان ہے علی۔ وے سنی کوں عقیدہ پکوائی رکھڑے، وے سنی کوں عقیدہ پکوائی رکھڑے، شان علی دا سݨوائی رکھڑے، سݨوائی رکھڑے۔ توجہ سائیں، آخر مصرع۔ درود پاک حضور دی ذات پاک تے۔ وے سنی کوں عقیدہ پکوائی رکھڑے، شان علی دا سݨوائی رکھڑے، سݨوائی رکھڑے۔ سڑدا ہے جیڑھا کوئی سڑدا رہوے، سڑدا ہے جیڑھا کوئی سڑدا رہوے، مومناں دا پیر تے امام ہے علی۔ سڑدا ہے جیڑھا کوئی سڑدا رہوے، مومناں دا پیر تے امام ہے علی۔ فرش تے شاہ مردان ہے علی، عرش تے شیر یزدان ہے علی۔